میݙے تئیں لو خان سنبھولے۔ نئیں پھر کہیں ٻال کوں گھن ݙیوے، مل اصغر ڄام پکوڑے۔ میکوں ݙے نہ حال بے شک پورا، چلو کجھ تاں ݙس چا توڑے۔ کیہاں نال غریب دے ضد پئے ڳئی، شالا بھڄنی لاش تے گھوڑے۔ سݨ حال میݙا ترسلے دا، نئیں کوئی مزدور دے ولے دا۔ ہر دور اچ راج عروج تے رہے، ہک دلے دا ٻیا کھلے دا۔ پاتر، پاتر۔ مہربانی۔ اچھا قبلہ، جیڑھا یاد ہے، حکم۔ جتنا یاد ہے۔ بسم اللہ سئیں۔ قلندری صاحب، پاتر آزاد نظم ہئی، اوندا حکم تھئے، جیڑھی یاد ہے تاں پچھے حاضر ہے۔ یار نہ خرچ مارو۔ سݨ حال میݙا ترسلے دا، نئیں کوئی مزدور دے ولے دا۔ ہر دور اچ راج عروج تے رہے، ہک دلے دا ٻیا کھلے دا۔ ہر دور اچ راج عروج تے رہے، ہک دلے دا ٻیا کھلے دا۔ رت وٹائے روپ، راتیں سیاہ تھی ڳیاں، چندر چہرہ لکائے عرش دے فرش وچ۔ قمر صاحب، آزاد نظم، بلال صاحب، جیندا عنوان ہے پاتر۔ رت وٹائے روپ، راتیں سیاہ تھی ڳیاں، قلندر صاحب، رت وٹائے روپ، راتیں سیاہ تھی ڳیاں، چندر چہرہ لکائے عرش دے فرش وچ۔ گھن اداسی مسیحا دے موسم کنوں، تارے نمراش تھی ول نہ ٹمکے سروں۔ کوئی وی نہ وسدے شہر مکران وچ، ہاوی ہر کوئی کلہیپے دے گستان وچ۔ ہم سفر ہا جے کوئی کہیں دا سفریں دے وچ، بے وفا تھی کرئیں الوداع آکھدے۔ ایہے حالات مد نظر رکھ کرئیں، گرم سجھ کوں سیالا ہڑپ کر ڳیا۔ بھوئیں دے سینے اتے حکمراں برف ہئی، ایجھے موسم دے وچ اے جفا جو شجر، تیݙے بے کج بدن دی ردا رہ ڳیاں۔ ایجھے موسم دے وچ اے جفا جو شجر، تیݙے بے کج بدن دی ردا رہ ڳیاں۔ توں ہیویں درخت، میں تیݙا پترا ہیمی، من گھدے میݙا ہے موجب زندگی۔ توں نہ ہوندا اگر میں نہ ہوندا اتھاں، میں نہ ہوندا تیکوں کوئی نہ چاہندا سروں۔ ہن بہاراں تاں تیݙے بدن تے ݙسا، تیں سجاوٹ کیتی کون زینت بݨیا۔ میݙی طرفوں چمن دے پرندے سبھے، تیݙی ہر شاخ تے گنگناندے رہے۔ آئی خزاں تاں جفا دی ردا ویڑھ کے، ہجر دے ݙے کراہیں سنیہے میکوں۔ میݙا ہر لمحہ اوتڑ دے چک اچ ݙتو، میݙی ساول دا قاتل ݙسا کون ہے؟ میݙے چہرے دی پلول دا ہیں باعث توں۔ میݙی ساول دا قاتل ݙسا کون ہے؟ میݙے چہرے دی پلول دا ہیں باعث توں۔ بے سلوکی ورت، نفرتاں دان کر، ݙے کلہیپے دیاں سوکاں میݙے جسم کوں۔ سوکڑے تیں ݙتے اݨ ݙتے شام کوں، میں تاں سوکے تیݙے نال چمبڑیا مگر، تیں بیکارا نکارا آوارہ سمجھ، متفق تھی خزاں دی ہوا نال توں، میکوں اپݨے بدن توں جدا کر ݙتو۔ یاد کیتو نہ کوئی پتر دی ہک وفا، فرض شاید جفا ہئی تیݙے ذہن وچ، اوندی کیا زندگی، زندگی ہے اتھاں۔ پتر جیڑھا شجر توں جدا تھی ونڄے، توں ہیویں درخت، میں تیݙا پترا ہیمی۔ جیڑھے ݙینہہ دا میں تیں کن جدا تھی ڳیاں، توں تاں ہم آہدا اصغر تباہ تھی ڳیاں۔ میݙا تیݙا نکھیڑا، نکھیڑا ایویں، درخت توں پتر جیویں نکھڑدے سڄݨ۔ درخت کوں پتر یا پتر کوں درخت ݙس، کہیں دے ملن تاں میں تیکوں ملساں ودا۔ میں تاں ہاں پتر، میکوں نہ ملسی کوئی، درخت شاخیں دی زینت بݨاوݨ کیتے۔ مہربانی۔ میں تاں ہاں پتر، میکوں نہ ملسی کوئی، درخت شاخیں دی زینت بݨاوݨ کیتے۔ توں تاں ہیں درخت، تیکوں تاں ملسن ودے، ڈھیر پترے زمین تے بھکاوݨ کیتے۔